والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. إنا أعطيناك الكوثر. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. پر نور ہے تیرا نگر۔ جیڑھے حضور دے پاک شہر کوں نور والا منیندے ہو نا، سبحان اللہ اچی۔ میرا تاں عقیدہ ہے جو الحمدللہ سارے ہی منیندے ہیں۔ پر نور ہے تیرا نگر، تیرا نگر کیا بات ہے، ساکوں سݙو اپݨے شہر، ساکوں سݙو اپݨے شہر، تیرا شہر کیا بات ہے، تیرا سوہݨے دی حمد و ثنا، مٹھے محبوب دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھݨ دے بعد، میرے بزرگو، دوستو، عزیزو، نوجوانو، دلی طور تے دعا ہے، مالک لم یزل حق اور سچ آکھݨ دی توفیق نصیب فرماوے۔ اللہ تعالیٰ اساں ساریاں کوں عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ چونکہ تساں الحمدللہ ہمیشہ ہی محبتاں ݙیندے وے اور تساں میݙے مزاج توں واقف ہیوے، میں کوشش کرینداں جو اپݨی تقریر دے دوران کوئی ایسا جملہ نہ الاواں جو کہیں دوست دی دل آزاری تھیوے۔ محبت نال آواز کرݨے، پاک ہستیاں دا ذکر کرݨے، عظیم ہستیاں دا ذکر کرݨے، کیونکہ جیڑھا عقیدہ رب نے ساکوں عطا کیتے، جیڑھا اللہ تبارک و تعالیٰ نے نظریہ ساکوں عطا کیتے، الحمدللہ ساݙا او عقیدہ ہے، اساں حضور دی عظمت کوں وی دلوں منݨ والے ہیں، حضور دے صحابہ دے شرف کوں وی دلوں منݨ والے ہیں، حضور دی آل دی عظمت کوں وی دلوں منݨ والے ہیں۔ الحمدللہ، تاجدار صداقت دا ذکر ہووے تاں ساݙا ہاں ٹھردے، تاجدار عدالت دا ذکر ہووے تاں ساݙا ہاں ٹھردے، تاجدار سخاوت دا ذکر ہووے تاں ساݙا ہاں ٹھردے، تاجدار ولایت دا ذکر ہووے تاں ساݙا ہاں ٹھردے۔ میں تاں اتنا عرض کرݨا چاہنا، میرے حضور دے صحابہ اے جیڑھے شان والے ہن، اے جیڑھے مقام والے ہن، اے جتنا محبتاں والے ہن، اللہ دی عزت دی قسم ہے، ہک او وی منظر ہا، ہک او وی وقت ہا، میݙے تہاݙے مدنی کریم لجپال امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ایویں تشریف گھدی آندن۔ حضور دا سڄا ہتھ مبارک حضرت صدیق اکبر پاک دے ہتھ وچ ہے، حضور دا کھٻا ہتھ مبارک حضرت عمر سئیں دے ہتھ مبارک وچ ہے۔ تے میرے پاک محبوب ایویں لا اقسم دی طور ٹردے آندن۔ صحابہ ایہو منظر ݙیکھ کے خوش ٻیٹھے تھیندن۔ میرے کریم نبی فرمائے، اے میرے غلامو، جیویں اڄ تساں اے منظر ݙیکھدے پئے وے، ایویں ولا ایہو منظر تساں میدان محشر، میدان قیامت وی ݙیکھسو۔ جݙاں میں مصطفیٰ کریم ایویں تشریف گھن کے آساں، جیویں اڄ میں ایں پوزیشن تے کیفیت اچ آندا پیاں، اوویں میدان محشر جݙاں میں آساں، اوں ویلے وی میرا سڄا ہتھ مبارک صدیق اکبر دے ہتھ تے ہوسی، کھٻا ہتھ مبارک عمر سئیں دے ہتھ تے ہوسی، جیویں اڄ شان نال پیا آنا، اوویں کل وی ایویں شان نال آساں۔ سبحان اللہ۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء حق اہل سنت۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سائیں دی آمد دے اتے ہک دفعہ ولا میکوں نعرہ سݨاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ حضور، آؤ تو سہی۔ دل سوڑے نہ ہوون تے چاہیے۔ سبحان اللہ۔ قاری غلام یاسین مہروی صاحب۔ زندہ باد۔ قاری غلام یاسین مہروی صاحب۔ الحمدللہ، ساکوں خوشی ہے جو سٹیج مہرویں نال بھرا ہویا۔ سبحان اللہ۔ آپ صاحب ماشاءاللہ، آپ بھی مہروی، آپ بھی مہروی، میری نسبت بھی ہوں در نال۔ قاری عبدالرزاق صاحب بھی ماشاءاللہ، آپ بھی مہروی۔ اے الحمدللہ محبتاں ہن۔ تو بہرحال میں جنہاں ہستیاں دا ذکر پیا کریندا ہاں، حضرت صدیق اکبر پاک، او عظیم ہستی جیندے بارے میرے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، صدیق میرا او وفادار غلام ہے جو صدیق اکبر دے احسان میں نبی تے اتنا ہن، میں دنیا وچ نہیں اتار سکا، قیامت والے ݙینہہ صدیق دے احسان ڄاݨن تے میرا رب آپ ڄاݨے۔ حضور دے غلام موجود ہن، سرکار علیہ الصلوٰۃ والسلام دے صحابہ کرام موجود ہن۔ ہک نابینا شخص ایویں چلدا چلدا حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلاموں قریب آیا ہے۔ جݙاں قریب آئے، آ کے پچھݨا کریندے، ہیں سئیں اے ݙساؤ، سوہݨے صدیق اکبر پاک موجود ہن؟ جی ہاں موجود ہن۔ آ کے ہک بندے نے ہتھ نپے، صدیق اکبر پاک دے قریب تھی کنے۔ حضرت صدیق اکبر پاک دے قریب جݙاں آئے، نابینا شخص آکھݨ لڳے، سوہݨا اگر اجازت ہووے، میں تہاݙے ہتھ چم گھناں۔ آپ نے اجازت ݙتی ہے۔ اوں نابینا شخص نے ہتھاں کوں بوسہ ݙتے۔ ہݨ آہدے، اگر سوہݨا اجازت ہووے، میں تہاݙے چہرے مبارک تے ہتھ پھیر گھناں۔ فرمایا، اجازت ہے۔ نابینا شخص جیڑھا ایویں حضرت صدیق اکبر پاک دے چہرے دے اتے ہتھ او منظر ملاحظہ فرمائے۔ کریم نبی مسکرا کے فرمائے، واہ وے جوانا، واسطہ اے جیڑھا وݙا ݙتے ہی، منگیا ایہو کجھ ہے۔ واسطہ اتنا وݙا ݙتے ہی، منگیا ایہو کجھ ہے۔ سوہݨا او کیویں؟ حضور نے فرمایا، اڄ اگر میرے صدیق دی ݙاڑھی مبارک دے والاں دا واسطہ پیش کر کے اللہ دے دربار وچ میں خیرات گھنیں ہا، سوہݨا صدیق اکبر دے انہاں والاں مبارک دا واسطہ پیش کر کے میں دعا پندا جو قیامت تک کوئی شخص اکھیں کولوں نابینا نہ ہووے۔ فرمایا، میرے صدیق اکبر پاک دے غلام دے ݙاڑھی مبارک دے انہاں والاں دے واسطے دی برکت دے نال قیامت تک کوئی شخص اکھاں کولوں نابینا نہ ہووے۔ جیڑھے صدیق اکبر پاک، جیڑھے محبوب دے غلام دی ݙاڑھی مبارک دے والاں دے واسطے دی اللہ اے جیݙی لڄ رکھے، محمد رسول اللہ کتنا شان والا۔ سبحان اللہ۔ امام الانبیاء کتنا شان والا۔ بہرحال، قبلہ علامہ صاحبان موجود ہیں، سبق سݨاوݨ مقصد ہے۔ الحمدللہ، علماء دا سٹیج ہے، پڑھے لکھے لوگ بیٹھے ہو، محبت نال آواز کرنا ہے۔ عرب شریف دی سرزمین ہے۔ حضرت صدیق اکبر پاک عظمتاں والے جوان، عظمتاں والے لجپال ایویں ٹر پئن۔ چلدے چلدے ہک جگہ دے اتے پہنچن۔ او جگہ کیڑھی ہے؟ مدرسہ یہودیاں دا، پڑھݨ والے یہودی، پڑھاوݨ والے یہودی۔ تفسیر سراج الجنان دے اندر وی اے پاک موجود ہے۔ حضرت صدیق اکبر پاک جݙاں پہنچن، یہودیاں دی درسگاہ ہے، آپ جݙاں پہنچن دروازے تے دستک ݙتی نے، دروازہ کھلے، آپ اندر تشریف گھن ڳئے۔ توجہ ہے نا سئیں؟ آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، تاجدار صداقت، خلیفہ بلا فصل، افضل البشر بعد الانبیاء، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ تشریف گھن ڳئے۔ مدرسہ یہودیاں دا اے، پڑھݨ والے یہودی، پڑھاوݨ والے یہودی۔ حضرت صدیق اکبر پاک تشریف گھن ڳئے۔ آپ نے فرمایا، میں تہاݙے نال ݙو ڳالھیں کرݨ واسطے آیا۔ جی کیویں آئے وے؟ فرمایا، میرے اللہ دی وحدانیت کوں منو، میرے کریم رب دی توحید کوں منو۔ میرا رب او ہے جیندی شان کریمی اے ہے۔ سݨو رب دا قرآن، تازہ کرو اپݨا ایمان۔ اللہ دا قرآن کیا ہے؟ فرمایا، قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ قرآن سݨ کے ہاں ٹھردا پئے؟ جیویں تہاݙا ہاں ٹھردا پئے، میݙا ایمان ہے، اوویں بزرگاں دی روح وی قبر اچ ٹھردی پئی ہوسی۔ حضور دے غلامو، حضرت ابوبکر صدیق پاک فرمیندن، میرے اللہ دی وحدانیت کوں منو، میرا کریم رب او ہے، جیڑھا جناب والا تمام ملکاں دا بادشاہ ہے، عزت ݙیوݨ والا اللہ، ذلت ݙیوݨ والا اللہ، زندگی ݙیوݨ والا اللہ، موت ݙیوݨ والا اللہ، دنیا دیاں سب نعمتاں ݙیوݨ والا اللہ۔ فرمایا، او ساݙا رب ہے، جیڑھا علیٰ کل شیء قدیر ہے، ہر شے تے قدرت رکھدے، سمݨ توں پاک ہے، جناب والا نندر توں پاک ہے، اونگھ توں پاک ہے۔ مسلمانو، جیڑھے ویلے دنیا داراں کنے چھپ کے، انساناں کنے لک کے جرم گناہ کرینے، توں انساناں کنے تاں چھپ ڳئیں، پر اللہ دی ذات تاں ہر جا موجود ہے۔ اوندی شان کریمی اے ہے، اوندی جناب والا موجودگی دا مقام قرآن ایں رنگ نال بیان فرمیندے۔ فرمایا، الله لا إله إلا هو الحي القيوم، وحدانیت ہے، اللہ بے نیاز دی پاک ذات دیاں صفتاں ہن۔ حضور دے غلامو، او رب ہے، جئیں ݙیوݨ وچ کوئی کمی نہیں کیتی، جئیں عطا دے اندر کوئی کمی نہیں کیتی۔ قبلہ قاری غلام یاسین مہروی صاحب، میں تہاݙیاں محبتاں دی نذر اے جملہ پیا کرینا، ساݙا رب تاں او ہے جیڑھا ݙے کے ٻل ڳݨویندا نی، اوندے در دی منگ جھکدی نہیں۔ چاہے وقت منگوں ساکوں ݙے ݙیندے، سک ودھدی ہے دل ہٹدی نہیں۔ ایݙوں ملدوں شام عشاء توڑی، ول پڄ ویندوں پھٹدی نہیں۔ اکرام اساں نت مل کھاندوں، ساکوں رڄ ݙیندے اوندی کھٹدی نہیں۔ سبحان اللہ، نعرۂ تکبیر۔ ہولے ہولے، ہولے ہولے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جی بسم اللہ، سلامت ہو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمیندے، میرے اللہ دی وحدانیت کوں منو، میرے نبی دی نبوت کوں منو۔ او نبی، جیکوں اللہ نے ختم نبوت دا تاج پوا کے ساݙی ہدایت واسطے دنیا تے بھیڄیا ہے۔ بھائی عبدالغفور صاحب، میں اللہ دا قرآن پڑھ کے تاں حضور دی ختم نبوت تے مہر لائی ونڄاں۔ سݨو رب دا قرآن، 22 سپارہ سورۃ الاحزاب، اللہ دا قرآن کیا ہے؟ فرمایا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ فرمایا، او ساݙا رب ہے، جئیں سوہݨے نبی کوں ختم نبوت دا تاج پوا کے ساݙی ہدایت واسطے رب نے دنیا تے بھیڄے، او نبی دی نبوت کوں منو، میرے اللہ دی وحدانیت کوں منو۔ لوگو، مدرسہ یہودیاں دا، پڑھݨ والے یہودی، پڑھاوݨ والے یہودی، انہاں دا ہک استاد ہے جیندا ناں فخاص ہے۔ حضور دے غلامو، ایویں ݙیکھ کے آہدے، اے صدیق اکبر، تہاݙا رب او ہے جیڑھا آہدے میکوں قرضے ݙیو، قرض حسنہ منگدے، جیندا جناب والا اے حکم ہے، جیندی اے بات ہے، جیندے کلام وچ اے جملے ہن، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ تہاݙا رب او ہے جیڑھا آہدے قرض حسنہ ݙیو۔ تہاݙا رب جو قرضے منگدے، تہاݙا اللہ فقیر ہے جیڑھا قرضے ٻیٹھا منگدے۔ اوں ظالم دا ایہو الاوݨ ہا۔ حضرت صدیق اکبر دی غیرت امامی برداشت نہیں کیتا۔ مدرسہ یہودیاں دا، پڑھݨ والے یہودی، پڑھاوݨ والے یہودی، اتھائیں کر ٻہہ کے آپ نے غیرت امامی ݙکھائی ہے۔ اتھائیں انہاں دے مولوی دے منہ تے تھپڑ مار ݙتے نے، چاٹ مار ݙتی نے۔ حضرت صدیق اکبر پاک نے جلال چائن، واپس ٹر پئے۔ ابو صدیق اکبر ٹریا ہے، پچھوں یہودی اپݨی جماعت کوں نال لا کے آہدن، آ گزریا ہے، ایندے نبی کوں ایندی شکایت کریندے ہیں جو ایں ساݙے استاد دی بے ادبی کیتی ہے، اوکوں ماریا ہے، اوکوں چاٹ ماری ہے۔ صدیق اکبر آکھݨا چاہندے، آہدن تہاݙے غلام صدیق اکبر ساݙے استاد دے منہ تے تھپڑ مارے، چاٹ ماری اے۔ نبی سائیں صدیق ول ݙٹھے، فرمایا صدیق چاٹ ماری اے؟ جی آقا ماری اے۔ سوہݨے پاک نبی فرمایا کیوں ماری اے؟ آقا، ایں میݙے رب کوں فقیر سݙے، میݙی غیرت ایمانی گوارا نہیں کیتا، میں تھپڑ مار ݙتے۔ میݙے پاک نبی دے غلامو، سرکار نے یہودیاں ول ݙٹھے، حضور فرمایا تہاݙے استاد اے ڳل کیتی ہے؟ آہدن سائیں ساکوں تورات دی قسم ہے، ساݙے استاد اے ڳل نہیں کیتی۔ ہݨ میں جملہ پڑھݨا ضرور چاہنا، شاید کہیں کوں پچے یا نہ پچے، لیکن اتنا ضرور آکھݨا چاہنا، معلوم تھیا جھوٹیاں قسماں چاوݨیاں، جھوٹیاں گواہیاں ݙیوݨیاں، اے یہودیاں دا شیوہ ہے، سچ دا ساتھ ݙیوݨا صدیق دی سنت۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول۔ حق ہے۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ جھوٹیاں قسماں چاوݨیاں، جھوٹیاں گواہیاں ݙیوݨا یہودیاں دا طریقہ ہے۔ حق دا ساتھ ݙیوݨا، سچ دا ساتھ ݙیوݨا، اے صدیق اکبر پاک دی سنت ہے۔ میرے پاک محبوب دے غلامو، سرکار فرمائے، صدیق، میں مصطفیٰ کریم دی شریعت نوں گواہ منگدی ہے، اگر گواہ نہیں پیش کر، میں فیصلہ سݨاواں۔ او تاں اپݨے گواہ نال گھدی ودن۔ ہݨ توجہ کرائے، جیڑھا میں اڳلا جملہ ݙیوݨا چاہنا، عقیدے دی ڳالھ ہے۔ صدیق اکبر پاک نے ہتھ جوڑ کے آہدن، سوہݨیا، دنیا دے اتے میݙا گواہ ٻیا کوئی کائنی، عرشاں تے رب ذوالجلال گواہ ہے۔ لوگو، ݙیکھو تاں سہی، شان ݙیکھو، اگر الزام یوسف نبی تے لڳے، گواہی ٻال ݙتی ہے۔ اگر الزام بی بی مریم پاک تے لڳے، گواہی ٻال ݙتی ہے۔ اگر الزام ام المومنین، مومناں دی اماں، تہاݙی تے میݙی اماں عائشہ صدیقہ پاک تے لڳے، یا انہاں دے بابے صدیق اکبر پاک تے لڳے، ول گواہی ٻال نہیں ݙتی، رب ذوالجلال ݙتی ہے۔ سبحان اللہ۔ حضرت صدیق پاک عرض کرن، سوہݨیا، دنیا تے میݙا گواہ کوئی کائنی، عرشاں تے رب ذوالجلال آپ گواہ ہے۔ کریم نبی فرمائے، اے صدیق، جیویں چہرہ سامݨے کر، جیویں چاٹ ماری اے، اوویں چاٹ گھلݨی پوسی۔ حضور نے جیڑھے ویلے فیصلہ سݨائے، بھائی اسلم صاحب، حضرت صدیق اکبر دیاں اکھاں وچوں نیر لڑھ پئے۔ سوہݨے فرمائے، کیوں روندا ایں؟ میݙا فیصلہ ناگوار تاں نہیں گزریا؟ سوہݨا، اے غمی دے آنسو نہیں، خوشی دے آنسو ہن۔ اپݨی قسمت تے ناز پیا کرینا۔ کہیں دا فیصلہ کوئی کرے، کہیں دا فیصلہ کوئی کرے۔ میں کہ جیڑھا خوش نصیب ہاں، میݙا فیصلہ نبیاں دے سردار کیتا ہے۔ سوہݨے نبی فرمائے، صدیق، چہرہ سامݨے کر۔ آقا حاضر۔ سوہݨے صدیق اکبر پاک جݙاں ایویں چہرہ سامݨے کیتے، اپݨی محبت دا اظہار ایں رنگ نال کیتے نے، قبلہ پڑھݨا چاہنا۔ سوہݨے صدیق اکبر پاک ݙو بڑے بیٹھے آہدن، قبلہ استاد صاحب تہاݙیاں محبتاں دی نذر عرض پیا کرینا۔ ہتھ جوڑ کے آہدن، یا رسول اللہ، یا حبیب اللہ، تہاݙا ذکر دلاں تک صبح دی، میݙا ورد وظیفہ شام دا ہے۔ تہاݙے نام دا جیڑھا راول رزق خدا ݙیندے، سارا صدقہ تیݙے نام دا ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضور فرمایا، چہرہ سامݨے کر، بدلہ ݙیوݨا پوسی آ۔ ہݨ تک جیڑھے بندے توجہ نہیں کیتی، خدا دا واسطہ ہے، میرے جملے تے غور کرائے، توجہ کرائے۔ میں ڳل اللہ دے قرآن دی پیا کرینا۔ صدیق اکبر پاک نے چہرہ سامݨے کیتا ہے۔ اللہ اکبر، رب العالمین نے فرمایا، جبریل۔ جی مولا رب جلیل۔ فرمایا، سدرہ چھوڑ، جلدی کر، دنیا تے ول، کیا تھی ڳیا؟ اگر صدیق اکبر دی گواہی ݙیوݨ والا کوئی کائنی، میں رب آپ گواہی کرینا۔ لوگو، جیڑھی اللہ نے گواہی ݙتی ہے، قرآن دا چوتھا سپارہ موجود ہے۔ اللہ دا قرآن کیا حکم ݙیندا پئے؟ رب نے کیسا اندر بیان کیتا ہے؟ فرمایا، لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء۔ اللہ پاک گواہی ݙتی ہے، رب فرمائے، لقد سمع الله، البتہ تحقیق اساں خود سݨے، اساں آپ سݨے، قول الذين، ڳالھیں انہاں لوکاں دیاں، قالوا إن الله فقير، اے آکھدے ٻیٹھے ہن، تہاݙا اللہ فقیر ہے، اساں غنی ہیسے، اساں مالدار ہیں۔ لوگو، اے او عظیم ہستی ہے، جیندی پاک دامنی صداقت دی گواہی خود رب العالمین آپ ݙتی ہے۔ ول میں کیوں نہ پڑھاں، ایں واسطے میں پڑھݨا چاہنا، جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ پہلے پہلے بنیا صدیق بݨ ڳئے، غار تے مزار دے رفیق بݨ ڳئے۔ بھائی عبدالغفور صاحب، آپ وی تشریف فرما، ساݙے بزرگ محترم عاشق رسول حاجی ملک ریاض صاحب، ماشاءاللہ آپ وی الحاج ہن، ہمیشہ ماشاءاللہ حضور دے در دی حاضری نصیب تھیندی رہندی ہے۔ اور دیگر جتنا وی احباب ݙیکھ آئے ہو، غار ثور کوئی ایویں عام جگہ نہیں۔ 5412 فٹ کم و بیش بلندی ہے ایں پہاڑ دی، ایں غار دی، جتھاں صدیق اکبر پاک میرے نبی کوں مونڈھیاں تے چا کے پچھلے پیراں چڑھ کے ڳئے۔ انہاں دی محبت تاں ݙیکھو۔ پہلے پہلے منیا صدیق بݨ ڳئے، غار تے مزار دے رفیق بݨ ڳئے۔ لڄدار کیتیاں نے لڄداریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ لڄدار کیتیاں نے لڄداریاں، آمنہ دے لال چائیاں۔ صدیق اکبر پاک دی او عظمت ہے، او شان ہے، او مقام ہے۔ اڄ تہاکوں کوئی چنڳا نہ لڳدا ہووے، کوئی ساکوں پسند نہ ہووے، قبلہ اساں تاں ساݙی دنیاوی فطرت ہے، سلام تک وی نسے کریندے۔ میں تہاݙے کنے پچھداں، اپݨے دل نال فیصلہ کر کے ݙسیں، حضور جو انہاں کوں رلے سمائے، میرے نبی کوں پیارے ہن تاں رلے سمائے۔ حضور جو رلے سمائے، حضور کوں پیارے ہن تاں رلے سمائے نے۔ ساݙا تاں عقیدہ ایمان ہے، جماعت اہل سنت دا ایہو عقیدہ تے نظریہ ہے۔ اساں پنجاں تے 12 دے وی نوکر، مٹھے نبی دے سارے یاراں دے وی نوکر۔ سبحان اللہ۔ آؤ ہݨ تھوڑا جیہاں ݙوجھے پاسے چلداں۔ میرے بھائی، بھائی محمد اسلم صاحب نے جیویں میکوں حکم ݙتا، میں ہݨ ترتیب نال چلݨا ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے، ہمیشہ محبتاں ݙیندے۔ عظمت والدین، تھوڑا جیہا اصلاح معاشرہ دے حوالے نال۔ خدا دی قسم ہے، اڄ ݙیکھو، ساݙے کولوں یار دوست، کوئی سنگتی ساتھی آ ونڄن، اساں ہزاراں دے ہزاراں خرچ کر ݙیندے ہیں، لیکن ساکوں اوں ویلے زیادہ پیسے خرچ کرݨ محسوس تھیندے، جیڑھے ویلے اساں اپݨیاں تے خرچ کروں تے پیو ماء تے خرچ کروں۔ ایویں ہے نا؟ جیڑھے ویلے اپݨیاں تے خرچ، نبی سوہݨے دا فرمان ہے، میں بڑے وثوق نال علماء دی موجودگی اچ اے بات عرض پیا کرینداں، میݙے مٹھے محبوب کریم سرکار دا فرمان ہے، حضور فرمائے، جیڑھا رزق پیو ماء تے خرچ کریسیں، اپݨے اہل و عیال تے خرچ کریسیں، اپݨے گھر والیاں تے خرچ کریسیں، اللہ تعالیٰ تیݙے کنے ہوں رزق دا حساب نہ گھنسی۔ سبحان اللہ۔ رزق دا حساب رب کائنا گھنسی، لیکن ساکوں اوں ویلے حساب یاد آندے، جیڑھے ویلے بابے دی خدمت کریندے پئے ہو۔ ساکوں اوں ویلے حساب یاد آندے، جیڑھے ویلے اماں کوں ݙیوݨے ہو۔ اللہ اکبر۔ میرے بھائیو، بزرگو، میں محبت دے نال، پیار دے نال تہاݙی خدمت دے اندر اے جملے عرض پیا کرینداں۔ رب دا قرآن کیا آہدے؟ میں پہلے بھی الحمدللہ اللہ دے قرآن دا سہارا گھن کے ڳل کیتی ہے، لیکن آؤ ہݨ وی رب دا قرآن پڑھی ڄلاں۔ فرمایا، يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين۔ اڳوں اللہ فرمائے، والأقربين۔ کریم رب نے کیا فرمائے؟ محبوب، تہاݙے کولوں پیسے خرچ کرݨ دے متعلق اے لوگ پچھن، انہاں کوں فرما ݙیوائے، سب کنے پہلے اپݨا مال اپݨے پیو ماء تے خرچ کرو، پھر اپݨے قریبیاں تے خرچ کرو۔ اڄ قریبیاں دے وچ کون؟ بھیݨیں ہن، دھیاں ہن، بھرا ہن، نیاݨیاں ہن، نانکا خاندان ہے، دادکا خاندان ہے۔ لیکن اڄ میݙے معاشرے دی حالت کیا ہے؟ ہک بھرا جو غریب ہے، ݙوجھے کوں رب نے چار پیسے چا ݙتن، کݙے نگاہ پھیر کے نہیں ݙٹھا، پتہ نہیں کیڑھے حال وچ زندگی پیا گزریندے، پتہ نہیں کیڑھے رنگ وچ زندگی پیا گزریندے۔ اور میݙا ویر، کوئی تیݙے پیسے تے مال دا محتاج نہیں۔ رب دنیا تے بھیجا جو ہے، اللہ رزق دا وعدہ بھی ضرور کیتا ہے، لیکن محبتاں ونڈایا کر، اخلاق ونڈایا کر۔ چار ݙینہہ دی زندگی ہے، کیا پتہ کیڑھے ویلے مک ونڄے، کہیں کوں پتہ نہیں۔ تساں وی ݙٹھے، اساں وی ݙٹھے، ٻڈھڑے پیو ماء گھر وچ موجود ہوندن، جوان پتراں دیاں لاشاں چاوݨیاں پوندیاں۔ ٻڈھڑے پیو ماء گھر وچ موجود ہوندن، جوان بیٹیاں دیاں لاشاں چاوݨیاں پوندیاں۔ اے نصیب دی ڳالھ ہے، کیا پتہ کیڑھے موڑ تے زندگی دا دھاڳا مک ونڄے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہہ الکریم، آپ کہیں ویلے سویر the time تھیوے ہا، سورج طلوع تھیوے ہا، مولا علی پاک مخاطب ہو کے فرمیندے ہن، سورجا، میں علی تیکوں طلوع تھیندا ہویا ݙیہدا پیاں، پتہ نہیں تیکوں غروب تھیندا ہویا ݙیکھݨ میݙے نصیب وچ ہے۔ پتہ نہیں تیکوں غروب تھیندا ہویا ݙیکھݨ میں ݙیکھ سڳساں یا کائنا۔ اے ساݙی زندگی دا حال ہے۔ اڄ جناب خواب ساݙے اے ڳن، میں اے کریساں، او کریساں۔ جیڑھے ویلے اساں اڳوں وی ایڈوانس سوچ بݨیندے ہیں، اللہ دی تقدیر ہسدی ہے، ݙیکھو تاں سہی، ایندی موت دا وقت نیڑے ڳئے۔ حضور دے غلامو، اساں اپݨی موت کوں بھل ڳئے ہیں، اپݨی قبر کوں بھل ڳئے ہیں۔ یاد رکھ، محبتاں ونڈا، ذرا اکھاں دے اندر پہچاݨ رکھ، خون دے رشتیاں دی سنڄاݨ رکھ۔ اللہ اکبر۔ اڄ بھاویں نیاݨی دھی دی صورت وچ ہووی، میں جملہ پیا پڑھداں، تہاݙیاں محبتاں دی نذر۔ بھائی عبدالغفور صاحب، اللہ اکبر، رب تہاکوں سلامت رکھے۔ توجہ ݙیسو، پیار گھنݨ آیاں، محبت گھنݨ آیاں، خلوص گھنݨ آیاں۔ حضور دے غلام، اللہ اکبر، آزما کے ݙیکھو چا، ہک پاسوں گھر وچ پتر ہووے، ٻئے پاسوں دھی ہووے، جیں ویلے سݙ مریسیں، پہلے چیخ تے محبت دا جواب بیٹی دے منہ وچوں آسی آ۔ او تیکوں دھی تے پتر دا فرق ݙساواں، پک پیار وفا دا تھی آسی۔ بھاویں ہکو خون ہے وسن چا گھر، ہک انویں تے ٻیا وی آسی۔ ایݙوں پتر کوں سݙ، اوݙوں دھی کوں سݙ، کیݙوں نہ آسی، کیݙوں چیر آسی۔ او سݙ آندن ݙوہیں سݨ گھنسن، پر پہلے سݙ تے دھی آسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جی بسم اللہ، اللہ تہاݙی محبتاں قبول فرماوے۔ سلامت ہو۔ مسلمانو، پتر نعمت ہے، دھی اللہ دے طرفوں رحمت ہے۔ میں پہلے عرض کیتے، جیڑھا مال اپݨے گھر والے تے، اپݨے جناب والا اہل و عیال تے خرچ کریسو، نہ اوندا حساب نہیں لیݨا۔ حضور دے غلامو، اللہ اکبر۔ پر یاد رکھو، اڄ اساں اپݨی عیش و عشرت دے اندر زندگی پئے گزریندے ہیں۔ اللہ اکبر، پتہ نہیں، احساس نہیں اپݨے ماں باپ دا۔ او لوگو، میں تاں ایسی اولاد وی ݙٹھی ہے، ابا 6 مہینے کھٹڑے تے بیمار پیا رہ ڳئے، کدے پتر پچھا تک وی نہیں، بابا دوائی دے پیسے وی ہن یا کائنا۔ جݙاں مر ڳئے، جݙاں دنیا توں چلے ڳئے، ول جڳ کوں ݙکھاوݨ واسطے بھاویں پنجا دیگ پکا، کیہاں لیکھے۔ ڳالھ کوڑی ہے لیکن برداشت کریں۔ ساری زندگی ٻڈھیپے دے وچ جیڑھے ویلے پیو ماء کوں تیرا آسرا ہا، تیرا سہارا چاہیدا ہا، سدھے ہتھ نال سلام نہ کریندا ہاویں۔ اڄ انہاں دے مرݨ دے بعد جے 15 ڈشاں فروٹیں دا بھر کے کھتاں وچ ولا رکھے، میں آکھیا ایہ جیندے چا کھواویں ہا۔ جیندے کھواؤں ہا، کتنا خوش تھی۔ جیندے تاں حالت ایہ ہئی جو بازار جو ڳئے ہے تے کوئی چنڳی چوکھی چیز جو گھن کے آئے تے ݙو ݙو ترے ترے شاپر ولھیٹ کے جو متاں اماں ݙیکھ گھنے، ابا ݙیکھ گھنے، ݙیوݨا پئے۔ حضور دے غلامو، انہاں دی دعا دی تاثیر کتنا اعلیٰ ہے، انہاں دی دعا دے اندر کتنا اثر ہے۔ جیڑھے ویلے ٹر ویندن، گھر دی رونق مک ویندی ہے، گھر دا سکون مک ویندے، گھر دا آرام مک ویندے۔ جنہاں دے پیو ماء زندہ ہن، پچھو انہاں کنے، جیڑھے ویلے پتر ادھی رات کوں گھر ولے، بیوی ستی پئی ہے، ٻچے ستے پئے ہن، ہکا ٻڈھڑی اماں تک ہے، جیڑھی دروازے توں تانگھاں لئی پئی ہے، ݙیہدی پئی ہے، پتہ نہیں میݙا لال کیڑھے ویلے آسی۔ دروازہ جو کھڑکے، اماں سوٹی دے آسرے تے چل کے دروازہ کھول کے آہدی، آ میݙا شہزادہ اندر لنگھ آ، بکھا ہوویں تاں روٹی چاتی آواں، پیاسا ہوویں پاݨی پاتی آواں۔ زندہ باد۔ راضی ٻیٹھے ہو؟ اللہ تہاݙیاں محبتاں سلامت رکھے، اللہ تعالیٰ تہاݙا خلوص سلامت رکھے۔ اساں الحمدللہ ادب والے لوگ ہیں۔ ایں ادب دی وجہ دے نال تاں ساݙی جماعت پہچاݨی ویندی ہے۔ الحمدللہ۔ میݙے مسلک دے عظیم عالم دین، عظیم خطیب، تہاݙی برادری دا ماݨ، تہاݙی برادری دا فخر، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا استاذ القراء جناب قبلہ قاری غلام یاسین مہروی صاحب تشریف فرما ہن۔ ٹائم جیڑھا رہندا پئے ساݙے تک انشاءاللہ یا ایندے کنوں وی جتنا آپ مناسب سمجھسن مالک ہن، کیونکہ میݙی تاں ہمت نہیں اتنا جو میں کوئی قید لا سڳاں۔ آپ مالک ہن ماشاءاللہ سٹیج تے وی، اور ہمیشہ ہی تہاݙے نال محبتاں فرمیندن، تہاݙی برادری دا فخر ہن، ماݨ ہن۔ اور ساکوں خوشی اے ہے، الحمدللہ ثم الحمدللہ، اے علماء دی موجودگی اچ پڑھݨ دی اے چس ہوندی ہے جو کوئی ڳالھ دل کوں پسند آ ویندی ہے تاں دعا چا ݙیندن، اگر کوئی اونچ نیچ تھی ویندی ہے تاں اصلاح چا فرمیندن۔ الحمدللہ ساکوں تاں ݙوہائیں رنگ نال ہی فائدہ تھیندا ہے۔ اللہ تعالیٰ تہاݙیاں محبتاں سلامت رکھے، رب تہاݙے خلوص اچ برکتاں عطا فرماوے۔ بھائی محمد اسلم صاحب، بھائی حاجی عبدالغفور صاحب اور محترم جناب عزت مآب حاجی ملک ریاض حسین صاحب اور سارے پیارے بھائی، بھائی ساجد صاحب، اللہ تعالیٰ انہاں سب کوں اور جتنا بھی ملک برادری موجود ہے، سفراں اچ ہن، اتھاں ہن، اللہ قدم قدم تے حفاظت فرماوے، مولا اپݨی حفظ و امان عطا فرماوے۔ قاری صاحب دے خطاب توں پہلے صرف ایویں 2 منٹ میں تہاݙے کنے منگداں، اے نکا طالب علم ایویں ݙو شعر تہاݙی خدمت اچ پیش کریندے۔ محبت فرمیسو چا، مسافر تہاکوں دعائیں ݙیسی، اللہ تہاݙے رزق دی خیر فرماوے۔ پڑھو چا مٹھے نبی دی پاک ذات تے درود پاک، ایویں 2 منٹ دی حاضری، پھر انشاءاللہ میں اوکے۔